Subscribe now and press the bell icon. Never miss an update. Ali جيڪو شير خدا آهي، جنهن جي لاء رسول خدا صلي الله عليه وآله وسلم جو فرمان آهي ته آئون علم جو شهر، علي علم جو دروازو آهي. ان لاء ڪجهه چند لفظ منقبت جي روپ ۾ توهان جي اڳيان آهن. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. انسانيت ۽ چاهت جو علمبردار علي آ. علي ڄائو ڪعبي ۾، ملي شهادت مسجد ۾. شجاعت ۽ ڪرامت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. علي سڳو سئوٽ آ محمد رسول الله جو. علي سڳو سئوٽ آ محمد رسول الله جو. سخاوت ۽ ڪفايت جو علمبردار علي آ. انسان ۽ انسانيت جو چاهت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. چيو محمد آئون علم جو شهر علي علم جو دروازو. چيو محمد آئون علم جو شهر علي علم جو دروازو. شفاعت ۽ عنايت جو علمبردار علي آ. انسانيت ۽ چاهت جو علمبردار علي آ. علي حامي هو غريبن يتيمن بي وسيلن جو. علي حامي هو غريبن يتيمن بي وسيلن جو. علي عنايت علي هدايت علي علمبردار علي آ. علي شرافت علي صداقت علمبردار علي آ. انسانيت ۽ چاهت جو علمبردار علي آ. محمد جا چارئي يار سچا ۽ همدرد هئا. حمايت ۽ صلاحيت جو علمبردار علي آ. انسانيت ۽ چاهت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. راز هيو علي گلدستي ۾ گلاب مثل. راز هيو علي گلدستي ۾ گلاب جي گل مثل. خلافت ۽ عداوت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. جون جو روزو جنوري جي نماز جنهن جي سڃاڻپ. خلافت ۽ عداوت جو علمبردار علي آ. عبادت ۽ عدالت جو علمبردار علي آ. انسانيت ۽ چاهت جو علمبردار علي آ. شرافت ۽ صداقت جو علمبردار علي آ. علمبردار علي آ. علمبردار علي آ.